بسم الله الرحمن الرحيم. واہ بھائی واہ، کئی بات ہے تہاڈی چائس میوزک نہیں چلاونا، بالکل صحیح ہے، ہن لائیو چل کے صحیح، شکریہ یہ گل کی تھی نا صحیح، لائیو چلتا پئے این دوران میوزک نہیں چلاونا، شکریہ ایک زور دی تاڑی دا مارو چا یار نواب صاحب دے نام دی جنہاں اے جڑا انتظام کیتے اہتمام کیتے اور تہاڈے سارے واسطے فری تو فری کرائی ہے شاباش جیوے علی لاڑ جیوے رحیل پہلوان بٹ اناؤنسر سامنے دیکھو بزرگ ہے کڑے قاسم بلا پہلوان چوٹا بات کے تیار تھی اختر پہلوان خدارا چوٹا بات کے تیار تھی مومن پہلوان رہی چوٹا بات کے تیار تھی زکا پہلوان چوٹا بات کے تیار تھی ہو رستہ لے اسے پیر پینٹھے شاہ کو چلو ٹھیک ہے جی نہیں اٹھ دے دے نکو کو باہے دے دیو والا پچھلے کو نہ ذلیل کرو جڑے تسلی دا باہے دے دیکھنا ہے قرآن دا نام منو جڑا قرآن کو منے دے باہے منے والا جڑے عادل کھڑن دے شوق ہے عادل باہے منو جڑا حلال دا ایو باہے دے دیکھ سی تسلی دا بغیر منصف دے ایک تاری مارو چا جڑے اٹھے کھڑے رہ جان تائی